أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته حرمة مصر ما استخير وخار الحمد لله الله سشكر خي شا مصر ما نرس خلقنا الله تعالى زي شازيك نعمة رجوزه قرآن الله تعالى زلهانوكي أعوذ بالله من الشيطان الرجيم فإن تعدوا نعمة الله لا تحصوها اگر چنین الله سا نعمتر خسابیز کیتا کوه عبر خسابیز اجازش لحظه کالا الله سا نعمتر کاغیزو که چه مصر منارس کن چه پیغمبر علیه الصلاة والسلام امت که خلق و داغستان ز اهلورس یک بختل خبر و یک شادل خبر و پیغمبر علیه الصلاة والسلام هدز الله قطر هر سکولخ یعنی هد چرار کاغ هد اشلمش نو زتار کاغ داغستان ز چیلر از غیزو اتیزا عفتزلخ یکه برکتل نعمت اما الله چاز گزوا چنه هر سکاس اشلمش نکازو وش زلهات چنه هر سکاس اشلمش نکازو و حرمتنا اون کازو هذا طرز وش زلهات هذا طر پیغمبر زخ علیه الصلاة والسلام الله قلوی قرآن ز الله تعالی زنی و پیغمبر ز حدیث را علیه الصلاة والسلام چاز حق الله کا خبر گزو الله سویچی پیغمبر زخ علیه الصلاة والسلام الله قطر هر سکولخ چخه اونو یکه منزل زقودنو مثلا محمد پیغمبر علیه الصلاة والسلام امه یکه درجه زقودنو و محمد پیغمبر علیه الصلاة والسلام küçük şehir Medine şehir dizin یکه درجه زقودنو و محمد پیغمبر علیه الصلاة والسلام küçük نو مسکی مسجد الحرام مدینه المنوره و همان یکه درجه زقودنو و هکادنی قرآن ز الله تعالی هر سه پیغمبر زخ گلاز علیهم السلام رخصا چوزنی دورار قن رخصو یا آدم یا نوح یا ابراهیم یا موسی لهوز و محمد پیغمبر ز علیه الصلاة والسلام هد دور قن رخنش و لهنك یا ایها النبی یا ایها الرسول لهن یعنی یا پیغمبر دی یا الله دی الچی لهوز رخنه هم الله گفت که الله تعالی ز پیغمبر ز علیه الصلاة والسلام درجه وینیزنو و هکادنی اصحاب را الله رزق چپیلاخ پیغمبر دیز علیه السلام یک حرمت مثلا پیغمبر علیه الصلاة والسلام الله مجلس پیغمبر دی علیه السلام وعظ نصیحت ایدال اصحاب یغاز شیر لحظه حبر لحظه که چال لحظه چقلر قش الله کیز لحظه اگر یغانت ها قش کاتسا کیز یعنی حقیقت سکیم ویل حقیقت ادبلو ویل اصحاب رچپی چپت خزوای و پیغمبر دیز علیه الصلاة والسلام الله قطر هر سه حبرنی حدث حرمتني إزواي مثلا ابن عمر الله رزقه وشلاخ پیغمبر دي عليه السلام من بارد قضاء وهذا كات بركتني قطوزا أسماء الله رزقه وشلاخ أبو بكر عرش هذاني اختلاط وكي مسلم غنوا حديث لهوز وكي چنال لهوزو پیغمبر دي عليه الصلاة والسلام ألوكنوا بيك لهوزو چه ارز اقصد نیچه خیلی هذا چخن حیات هذا زگوز لهوز و هذا که هندز شفانی جزا لهوزو و هکاد اصحاب اواکی پیغمبر دی علیه الصلاة والسلام چراری که برکت قچوزوی و هذا که شفان جزوی مثلا آواز وای اصحاب چپی ولد رزویسی خون لهوز وکی زور رحمت اسفیلا کنه لهوزو ها چرار صد ویلرالنی قچار ویلرالنی و هکاد نسیویل اتک لهنا هذا که منفعت قچوزوی پیغمبر لقلقسی خان اصحاب لقلقسی جز و تابعینار مذهبر حبرنی ایک حرمت زوی مثلا امام مالک الله رزقه وچلاق هما مدینه شهر زلهوزا حیوان یعنی بالکان دلاز مینیک دلاز اقاده چیر هما کوچی کوچ اقاده لهوزا که پیغمبر علیه الصلاة والسلام اقوان وی پیغمبر علیه الصلاة والسلام اقوان وی چیلای زون بالکان دلاز یتخات مینیک دلاز اقاده چلهوزا عبد الله عزیز لهوزا پچاه خانه مسلمارق هما هدنی یک حرمت ایدای پیغمبر دیز علیه الصلاة والسلام الله قطر هر سکنیز مثلا سیقوز هما پیس دکاز ازرلو تیرلا حد پتاک مدینه شهر زا چرار غنوا مدینه شهر زا اهلور پتاقا و هذا یک حرمت قلورم پتال و چی پتاق و کمک چیرز لنک کمک های لحنزاز زون قچال قرغیز پیغمبر دی علیه السلام قنشیر که اتنوی کغازر ز قد كان كلام إما الدبسوس كل خلهن وهذا هار سفير هن مدينة شهر زغطان وكغازر
دستماز قچونا و حق ادنی تمنگنا بلل تسكنا بركات قچون اخبك الداي گل هر سکاس ها زیارت الفیدال الله سي يچي چاز قوات گورای ادا ادب برخين قازو يريد لاني يلكو ادب اما بدن چخن سنت بدن چخن پیغمبر دی علیه الصلاة والسلام پیغمبر دی علیه السلام غن و زت ارال زیارت ادال اخبا القلق سي ميخي ايار پکرلوکون و اترزنی ایریاگون جزما قدر صلوات ترکلون پیغمبر دی علیه السلام فکر اوان و یک امام را چپی کتاب الله و که پیغمبر دال علیه السلام زیارت ایدال الله کنه فکر ایال الله که هدا ویلیک چند لاز اقواز نوکیز پیغمبر دی علیه السلام یچن الله که نه الله زال زوق ایل قلق زیارت اونت هدا الله زال چند لاج او زیارت نوکیز الله کایلا حق دالنی هنوز پیغمبر دی علیه السلام فکریز و حق ادنی صلوات تر گذاف کلیز و میکه کلاخ رزیاب تاگانا الله دی فکریز پیغمبر دی علیه السلام شفاعت نیت الله بیس حق ایدا اقود نکازو قوی الله سه چه زیارت تر قبول رای قوی الله سه چه چه نعمت رکان گذاف گرای و پیغمبر دی علیه السلام شفاعت کن چون کترای و السلام علیکم و رحمت الله و برکاته.